فرموك اذا لم تستهي فاسن ما شئت يلت بي ادب بنك يلت بي حيا بنك يچ خوش گسی کر دروگ يلي يكو شو فرمائے چ خوش گسی کر حضرت محمد رسول الله ادب قلم بردار تيوت ادب کرن مول اس پنس ربس کہن تم چ فرمان يلي سي ادب روزي نچو استن مول استن يو کور استن موج استن یہ مولی صاحب تہ ٲسۍتن یہ ڈاکٹر صاحب تہ ٲسۍتن اگر نہٕ ژےٚ ادب روزی ژےٚ خۄش گژھی تہِ کر شرابِش تہِ ووٚنُکھ نہٕ یہِ شراب چون چھُ یوٗتاہ بوٚڑ گۄناہ شرابِش تہِ ووٚنُکھ نہٕ یہِ زار گِنٛدن وٲلِس تہِ ووٚنُکھ زار گِنٛدُن چھُ بوٚڑ گۄناہ مگر یہِ ووٚنُکھ نہٕ اگر ژٕ زار گِنٛدکھ اہن حظ خٲلی ووٚنُکھ ییٚمِس نہٕ حیا تہِ ادب آسہِ یہِ ٲسۍتن علمُک اَمبارہ تہِ پَران مگر اگر نہٕ أمِس ادب اوس کلاسُک ادب اُستاد سُنٛد ادب زِٹھٮ۪ن ہُنٛد ادب اِزالم تستحی فسن معاشیت ہے ژےٚ خۄش گژھی یہِ کُم فرماوان حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بسم اللہ والحمد للہ اولا و آخرا والصلاة والسلام علی رسول اللہ نبینا محمد و علی آلہ و صحبہ اجمعین اما بعد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم ما لكم لا ترجون لله وقارا وقال تعالى وما قدر الله حق قدره قال المفسرون رحمهم الله تعالى في تفسير هذه الآية ما عزموه حق تعزيمه قال تعالى يا ايها الذين امنوا قوا انفسكم واهليكم نارا قال المفسرون الكرام في هذه الايه علموهم وادبوهم زي عزت حاضرين الكرام اور انسان ماجبين کور چھ بوزان اللہ تعالی اس قدر سن بے شمار حمد و ثنا تعریف شکر عظمت کبریائی ییٚمِس وَرٲے نہٕ کانٛہہ تہِ معبوٗدے برحق چھُ اللہ تعالیٰ چھُ اَسہِ سارنٕے ہُنٛد مُشکِل کُشا تہِ حاجت روا ییٚمِس سُہ دِی تٔمِس نِنہٕ وول چھُنہٕ کانٛہہ اور ییٚمِس سُہ نِیہِ تٔمِس دِنہٕ وول چھُنہٕ کانٛہہ دروٗد و سلام ٲسِن برزاتِ رسول رحمت نبی مُکرم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یِم اَسہِ سارنٕے ہِنٛدۍ رہبر اعظم چھِ اور یِم اللہ تعالیٰ ہن رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم سوٗزۍ میانیو ٹاٹھیو گۄڈنٮ۪تھ چھُس بہٕ تۄہہِ مُبارکبٲدی دِوان أزکِس عظیٖم و شان علمی تربیتی سالانہ فنٛگشنَس پٮ۪ٹھ بہٕ چھُس تۄہہِ مُبارکبٲدی دِوان خاص طَن پنٛنِس عزیٖز سروٗڈن شیخ اِشفاق صٲبَس اللہ تعالیٰ کٔرِن یِمن برکت بیٚیہِ یِمن سۭتۍ میٲنِس سٹوٗڈنٹس نوجوان علماء کرام ٲسۍ ایز اے جج ٲسۍ غالبن ٲسِم جج عارف صٲب یِتھٕے کٔنۍ چھِ سُہیل صٲب وغیرہ اللہ تعالیٰ کٔرِن یِمن رٲچھ سارنٕے اور یتھ انتظامیہ چھُس بہٕ مُبارکبٲدی دِوان یتھ عظیٖم و شان پروگرامس منٛز اور یتھ محلس چھُس بہٕ مُبارکبٲدی ہِنٛدۍ کلمات پیش کران اور پنٕنِس مٲلِکس دُعا کران اللہ سبحانہ و تعالیٰ ہس اللہ تعالیٰ بنٲیِن یہِ عظیٖم و شان گاشُک پروگرام سانہِ خٲطرٕ صدقہِ جاریہ یہِ بنٲیِن اللہ تعالیٰ سانہِ خٲطرٕ گۄناہن ہُنٛد مغفرتُک سبب سانٮ۪ن مرضن بخش اللہ تعالیٰ شِفا اور مسلمانن بنٲیِن اللہ تعالیٰ پانہٕ ؤنۍ نم تہِ ماز تۄہہِ آسہِ شامہٕ برونٛٹھ یِم زِ عزت قایدیٖن کِرام ٲسۍ علماء کِرام ٲسۍ تِہنٛز عظیٖم وازو نصیحت بوٗزمٕژ اور شام پتہٕ تہِ اوس یہِ حظ یہِ پروگرام کمیُک ڈِسٹرِبیوٗشن حظ مےٚ چھُ باسان ییٚمہِ پروگرامُک لُبہِ لُباو وَنہٕ بہٕ تۄہہِ انشاءاللہ کینٛژن مِنٹن منٛز تُہۍ روٗزیو بَڑٕ حساس اور یہِ درس یہِ خِطاب یہِ واز یہِ تھٲیزیو تُہۍ ہمیشہِ زندگی منٛز یاد نہ صرف ییٚمہِ ون ڈے پروگرامُک لُبہِ لُباب بٔلکہِ وَنہٕ بہٕ تۄہہِ دیٖنہِ رحمت دیٖنہِ فِطرت اِسلامُک لُبہِ لُباب تۄہہِ یی پانے سمجھ مولوی صٲب کیاہ چھُ یژھان وَنُن یاد حظ تھٲیزیو
اللہ تعالیٰ تر مے ذہنس مز کت پکان پکان اگرچہ ژوڑے وار جام تس دینک لب لباب اور یمہ پروگرام لب لباب اور اس اینڈ ایم پروگرام اللہ تعالیٰ کرن قبول الحمد للہ لذی بنعمتہ تتم صالحات یت لب لبابس تھو ناو ادب سر ون نہ اڑی ونان چھ واس تلاس تھی ونان ادب حس کیل تھو تم یتھے کن ادبک تقاشو تھی کیل دیو ام پتہ نت لگن لو کیلن سی تھی مہ دیو تامت حس کیاز گھس نا خراب مس گھن عربی زبان لفظ ادب یہ عربی حس یہ کشر پہ استعمال کر اردوس مز استعمال کر ہے امس ادب یا نوز بلا امس ادب یل کور گوبرس رشتے کر گک چیز وچان ادب دپ مولی صاحب عقیدہ گڈنت عقیدہ صحیح عقیدہ صحیح تو ادب امس مالکس ست ادب یمس رسول اللہ سمجھ صلی اللہ علیہ وسلم امس پز پہ رسول اللہ سن ادب صلی اللہ علیہ وسلم ونکس گھن بہ زیادہ ڈیپ مقدمس کن اگر بہ مقدمہ ون تہ ادب کیا گو ات لگ کم از کم اخ رات اگر بہ ادبی یوت ون یہ کتا عظیم لفظ ادبس اخ معنی اخلاق اخلاق تہ ون بہ ٹھوٹ تہ موٹ زمیندار آئے ادب معنی گو حق والس حق دین ایگزیٹ تعریف چھ اتھ یل ادبی لٹریچر پران عربی ادب تہ ایگزیٹ تعریف چھ حق والس دن حق ات ون ادب تل سی ونو بیگ ادب کت ون یمس یہ شوب تمس دن ات ون ادب اگر اللہ تعالیٰ بچن ات مز گڑبڑ گو چاہے افراد استن چاہے تفریح استن ات ون بے ادبی کن سات ادب کس ناوس پہ تسان بے ادبی اور کن سات بے ادبی گئی بے ادبی کیا میون درس آج ادب کت ون امچ عظمت اور ادب کت کر تو دبی مولوی صاحب تہہ ونو بڑ کت دین لب لباب کیا سر ون یہ بہ ون یہ شیخ الاسلام امام ابن تیمیہ ون رحمت اللہ علیہ علم تو کردار سمندر اور یاد گھس تاون یمس رت علم آس تمس آس رس عمل تہ انشاء اللہ علم تو اللہ تعالیٰ ہٹ مٹے دیوان علم تو اللہ تعالیٰ ہٹ مٹے دیوان اللہ تعالیٰ فرمان وتقوا اللہ ویعلمکم اللہ یہ قرآن ژٕ کھوژ مے یہ گنا عمل بہ ہیچھناوت ژٕ کھوژ مے انما یخشى اللہ من عباده العلماء اللہ تعالیٰ فرمان مے کھوژن ول میانین بندن مز انما حرف حسر تم علماء یم رت علماء آسن علماء ربانین علماء سلف تم آسان رت عمل کرن ول تہ اللہ تعالیٰ دین اس دونونی ہن توفیق بہ کیا کت کران سری ون امام ابن تیمیہ ون رحمت اللہ علیہ خاص طر تم نوجوان علماء یاد اور عمومی تھون ساری یاد فرمان الدین کلہ ادب فرمان دین سورے ادب دین لب لبا یہ کس ون امام ابن تیمیہ رحمت اللہ گو امک معنی امس ادب رو تمس رو دین ایمان تو ادبی عارف صاحب الحیا من الایمان ات بیا ناو ادب حیا ایمان کیا اور یہ حیا روزی واحد چھے یہ عمل گناہ یت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو فرموک اذا لم تستحی فاسنما شیتا یل چھ بے ادب بنک یل چھ بے حیا بنک یہ چھ خوش گسی کر تروک یلے یہ کو چھ فرمو یہ چھ خوش گسی کر حضرت محمد رسول اللہ ادبک علم بردار تیوت ادب کرن وول اس پنس ربس کہیں تم چھ فرمان یل چھ ادب روزی یہ نچو ایستن یہ مول ایستن یہ کور ایستن یہ موج ایستن یہ مولوی صاحب تہ ایستن یہ ڈاکٹر صاحب تہ ایستن اگر نہ ژے ادب روزی ژے خوش گسی تہ کر شرائب تہ ووکھ نی شراب چون یوتاہ بوڑ گنا شرائب تہ ووکھ نی زار گندن والس تہ ووکھ زار گندن بوڑ گنا مگر یہ ووکھ نی اگر ژٕ زار گندکھ اہن حظ
کالی ونوق یمیس نه حیات دی آدابش یشتن علموک انبارک دی بران مگر اگر نمیس آدابوس کلاسوک آداب استادسون آداب زیتنیون آداب ازالم تستهی فسن ماشیت ایچه خوش گشی یکم فرمان حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اچھ ونا اکثر پنن بچن گوبرا علم کر ہس کیا حض ونا علم کر ہس مگر سلف اس نہیں ونا سلف اس دبان تعلم الادب ثم تعلم العلم گڑ ہز ادب پت کیا ہز سرے ونی اس امام مالک ش موج ونا گوبرا تشی عبد الرحمن ربیہ رائے اس نہیں گسن گڑ ہز ادب اور تو ہن بھی اتن عجوبہ عبرت ناک کت امام احمد بن حنبل سری پر رحمت اللہ علیہ یہ شو ابی حیات درس یاد تھے جو امام احمد بن حنبل سے 50,000 شروع ڈنٹس تقریبا پر ایک سی مجلس میں علم حدیث من کے قسم ڈی اے پس میں سے کہا تھا مانے 50,000 سری ونو بے ونی اکلے 50,000 میں سے 5,000 علم کرا ہے سر ات کے حضرت 5,000 گڑ ادب ہے شان کمن نش امام ابن مبارک فرما رحمت اللہ علیہ امیر المومنین اللہ فی الحدیث امام ابن مبارک فرمان ایسے اس ترہن ورین ہے شان ادب پنن استاد ہے کسن ایسے شن ترن دھون دے چا استاد ہمن خاص یا یہ بچ کیا چھ گڑ ہے شنو ادب تکیج با ادب با نصیب بے ادب بے نصیب کوتاہ تہ قابل ایسن انسان مگر ادب اوسس نہ یہ گژھ خاری ذلیل ابلیسس کس انٹیلیجنس اس تسا گورا اس کون سات من دماغ درس اگ ان شاء اللہ بریفلی یہ شیطان کیا ہو ابلیسس کس آیا قابلیت اس نہ تو شو انکار کرن بولی نہ بوزو قابلیت رب اس اگز کتھن ابلیس چھ ونان بِعِزَّتِكَ رَبَا چانی عزتو قسم توحید اس اچھا ماں مالن ماں جنس دری تو توحید برم میں پچھ بارے توحید بولتے وانا چانی سرج دری کنن ہز دری نلن تی کلن ہز دری ہوا استغفر اللہ من حلف بغیر اللہ یہ چھے بھی آدھ بھی یہ میں اللہ تعالیٰ سوارے کنشن قسم کیوں ام کیا کو فون کرو باندس یہ چھے بھی آدھ بھی بکے اس وانا نس نس بکت واتی اس ابلیس شوانان انذرنی الی یوم یبعثون یہ شو قرآن ہے میں نے پروردگارا میں دیا محلت قیام تستا الی یوم یبعثون قال انکا من المنذرین گستے شئی محلت کوئی ابلیس مرنی کا قیام تستا کہا دے پروردگارا ابلیس کو بھی حلال شو غلط دعا اور اس نے بوٹ تطلان تم ڈنڈ وڈ تطلان یہ شیطان مارن آسنا وہ مارن شیطان مرنی اس کے دراصل شیطانی کام مارنی اس شیطانی خواہشات چھ مارنے اس بے ادبی چھ مارنے اس بکے اس ونان اس یہ انٹیلیجنس اس اور ابلیس اس کیا ترخت لانت بے ابا واستکبر وکان من التم کر نکر اس بے ادبی کر قال ما منعک ان تسجد لی آدم قال انا خیر من گوڑنک انا چھون بوی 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 شوز بس چمپین یہ گوڑنس ابلیس انا منم انا اور اندی شونن میرے پاس شونن قارون تباہ گو اور لی شونن مت فراون لی میون میون تباہ تے برباد گو انا کیم شونن مت ابلیس اندی کیم شونن مت قارون انس لی کیم شونن مت یہ تاریخ شگاوا عبرتناک تاریخ من کس گسن بو کو بے ادبی گئے اللہ تعالی فرموس ان عليك لعنتي الى يوم الدين قسم اسنے لعنت قیام تستا لعنت کیا ہز گو لعنت چن لا گڑ لا پوس بے قیام تستا البود من رحمت اللہ گس تے دیمن پن رحمت با پروردگار امن اس نجات ترہن وری نس کیا ہے چن سلف سری ونی وس امام زید بن اسلم سری بری رحمت اللہ علیہ یم چھ بڑ امام تہ فقی اللہ تعالیٰ برسین من سارے امام رحمت بزرگان دین رحمت زید بن اسلم
Yada tezi men tatı. Kaos nav. Yaman av şakır sayıl mufti sahibiz neş. Magar saval karnı kostuk tariq ya. Zgane az. Hey vanoz me jaldi. Agdoş me akna parvana vanoz jaldi. Yes to know. Mesh kala az dun. Yes to know. Nas yes to know van. Yes to know. Mutlaka acayip tariq şu adına asanız. Agdoş me akna moli sahib asas kerti cuma dutsi atek et laybi. Atek. Ben onu kıyak atek. Dama emeşe laik mi tayviz laybi. Ben tuzi Allah ta'ala konu her ham galiba onu uzme. Yemin açın tayviz. Sen var ya açın. Kya vana çat kaşır bak. Yaz lagan çeş. Laban. Lakır. Khatam ban. Yaş khatam ban. Suçu var o hikaye. Dama na. Yemin açın tayviz. Ben atek at kar bak. Be kaşmen avcı da atek arı. Taşı samajı var mısın? Bu kıyos lan anas. Acayip saval çeyd kar. Aydoşum ya Allah varpır samoli sab. Misal çe dünyiz mi kesin bato. Moli sab Hazreti Musa Aleyhisselam onki haz kere ta asas pat. Nasıl ki yaparım da? Acayip saval. Moli sab agar nasti mız muh geç. Emiz muhiz geç hukum. Akşa kuşum ya saval karan moli sab var var karan saval. Boz makan. Daban emiz maji beni aş uzur. Sahkes hitler zelit. İnna lillahi ve inna ileyhi raciun. Tilku zali hitler. Yes moj beni ek har kan kam kare har kan rizq sore ne kya mufti sahab ne illa nikah varai nikah shim par mujhe kya sore nikah shim jamane hum bistre khandar te ek fayda tulit magar khas qurbat varai suge be adbi adbas par sina kat zaid bin aslam ch manan sahelas wapas gas kam zaman adan ch sawal karan khosh gasa dama me champions koruk sawal بلکہ اڑے چھ چنلن ناو یتھمت آسک تو می چھا کا سوالا اڑ چھ آن لائن آسن سوال آن لائن تہ سمجھ جو زید بن اسلم چھ بنا واپس گس فتعلم کیف تسال ثم تسال واپس گس گڑ ہے سوال کت کن چھ کرن علمس پت کر چھ سوال اللہ تعالی کرنے سار نے ادب سر مالما من کس قسم تمہید اس کن جود کیا ایم پچھو عدب ما اللہ گوڑ نیش کات عدب کمیشو ساری خود کرو ساری خود عدب اس لائق مولیس خود بڑباب اس خود نانی خود استاد اس خود زیٹی اس خود تم چھو عدب اس لائق مگر ساری خود عدب اس لائق احنس کائنات مولیک میں نے اٹھاٹے ہو یہ کات تھی جو کھنیت دل اس یہ مثل تیمیسون عدب آئیس کمیسون یہ چھو گوڑ نیش پیرار ہوتی گوڑنک ایسٹیمیٹ گوڑنک میار یہ مسنا اللہ تعالیٰ سن ادب آئیس واللہ ربا چونی قسم چوز بہاوان یہ مسنا چون ادب تیمیس آئیس تی کنسی ہون ادب مولی سب سے کیا حضر ہوتی چو دلیل سلسلت الاحدیث صحیح اسمچ حدیث اللہ احق اللہ تعالیٰ چوز زیادہ تھاوان حق سارے خود حق قیمی ایستہمین رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کہ تیمیس کر جو ادب دی حیاء انہیں یمیس نے رب سن حیاء ہے سو کیا مولیس مائز کر حیاء یمیس نے اللہ تعالیٰ تو سمجھ تیمیس کہتر ہمسائیت رشتہ دار سمجھ یمیس نے اللہ تعالیٰ سن ادب تیمیس کہتر ٹیچر سمجھ سائز پر میں پہ یاد زمنان موشترس پت کرے جس آز داس مز بیڑ کرے میں سلفی اس تم وقت اس اٹھ وری آسان اشو سا استاد پرنما اللہ تعالیٰ کے نصر اش استاد یوس تی آش یوس پرنما ہسٹری اش یہ لکھ کلاس مخلاورز ایت یہ اس گمبت کرا شروع کیا بچ کیا ونو تی بچ اٹھ بیڈس مچ سا بڑ بڑ تی تی مچ تی لگا گمبت کیمس استغفر اللہ ایش ادب اس سارے خود ادب کیمس کرو اللہ تعالیٰ فرما مالکم لا ترجون للہ وقارا تو ہی کیا گو مو تو شنو پنس ربس کرا حیا ادب سارے خود ادب اس لایا اور بچستے گارنٹی دیوان علا وجہ البشیرہ رب کعبہ کی قسم یمس اللہ تعالیٰ سن ادب اس بیس بڑ سکرن زہ کرائم سکرن زہ زیادتی سکرن زہ خطا انشاءاللہ اسمتن گش رش عظمتن گش رش ویکارن گش رش خونس گش رش مالس گش رش عقلن گش رش مگر شرط کیا چھ کمی سے گوڑنا ادب ما اللہ یہ درمان بہت خاص طرح من طالب علم پانا سرورن اس پر چھے دنیا کتاب مگر اخ کتاب پر اسے ضرور دے اخ کتاب چھے
Allah Teala sun tazim. Yim gasan jada parnias. Ish arabi asmas. Ah kitab ch urdu asmas ji parjo lazimam pe. Adab ma Allah ta chunawi Allah ka adab. Ish Maulana Abdulmanan Rashid sahab lechmas. Behtreen kitab Allah Teala karin emis alim din astirash. Yim chi zindai has. Gornuk adab kemis sari bani hos. Bagar inshallah ye tren ghantan hun athan tam barabar inshallah. Arif sahab shuk gari kun uchan has. Am par sare khud bod adab respect honor azmat as layak adab ma rasulillah sallallahu alaihi wasallam sare khud adab as layak sare khud ehtiram as layak sare khud taqaddus as layak sare khud hurmat as layak sare khud ikram as layak sare khud fida as layak sare khud qurbani layak sare khud zikr e khair as layak sare khud mohabbat as layak sare khud zikr e khair as layak sare khud durood as layak Hazrat Muhammadur Rasulullah sallallahu alaihi wasallam sun zugesin te man fida Allah taala asbat Allah taala farma ya ayyuhallazina amanu adbi rasul bidim akak dalilas ya allazina amanu la tarfu aswatukum fawqa sawti an-nabi e iman walio yina panin awaz kariu awaz mubarakas buland kinis awaz mubarakas wa la tajharu lahu bil qawli ka jahri ba'zukum ba'za yina te man ashutit kin alo karan ichu sahab saban Allah taala manan Aşkı hun sünnet esnedi mevcut. Yine sünnetle şor kar havas. Allah Teala ferman en tahbata amalukum ve entum la teşurun. Yani amlan kere Allah Teala vurvani garat jeşini payi. Agar se biadab bani hukun. İnnellezina yaguzun aswatuhum inda rasulillah. Ulaika allazina imtahana Allahu kulubuhum littaqwa. Lahum magfira ve ecrun azim. Halal idrak kari sabah. اس ہمسائے ملکس مس قاری اصغر سے مولانا اصغر سے اللہ تعالی برسین اس رحمت یہ جو ہے ایت پرانس اوترے اوترے یہ لی ووت ادب کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم عظمت کہ صحابہ کرام ان اہل بیت ان یہ لی پران چھنا اولائک الذین امتحن اللہ قلوبهم اللہ تعالی فرمائے اس رسول اس ادب کہ پنی آواز کری پست کمن تھی یہنن دلن من چھ تقوا خوف بے مغفرت بے اجر اولئک الذین امتحن اللہ قلوبهم لتقوى یلی اتن وہ تکاری سب یا عالم دین اتی گھرو قبض بس ان للہ و ان الیہ راجعون کیا سمجھو اللہ تعالی سے موت دیوان زندگی رشک آسن گئی لکٹ اڑن چھ موت دیوان سس موت تش رشک آسن اڑے سجدن من گزرے اڑ گزرے رکون مس اڑ گزرے کاری سب کتھ مس اور توہے ون بہ عجیب اتفاق کرامت وشوس کرامت چھ حق صحیح کرامت یوس قاری اصغر صاحب اور مولانا عبدالحفیظ گریوان دل مولانا عبدالحفیظ فیصل آبادی سری پر رحمتہ اللہ علیہ بے پر اگل یوس زیادہ پہم کر ادب سان ماج حضرت عائشہ سے دیکھا سری پر رضی اللہ عنہ بے پر اگل صدا محرم زان در سن موج دنیا میں حضرت عائشہ جنگی بدرک دو بہت عجیب چیز وچھو تی آز برون وریکن زوریت غالباً صدا محرم زان یوس یم سات امس عظیم ماجی ہنی عظیم نچو درہ دنیا امسوس اکثر اصلا خود بہر پڑ اما عائشہ اما عائشہ پروردگارہ کروڑ کروڑ کر جس مگ پھر یہ درہ امی دو دنیا مز یہ من عدب والین چو اللہ تعالیٰ عدب موت دیوا سارے خود عدب اس لائک اللہ تعالیٰ سپر سری منی وس ام پچ ادب ما اصحاب رسول الله واهل بيته ام پچ سارے خود ادب اس لائق ریسپیکٹ اس لائق عزت اس لائق اور رضی اللہ عنہم پرن اس لائق رحمت اللہ علیہ پرن اس لائق تم کم صحابہ کرام تم خود کم چھ ادب اس لائق اللہ تعالی تم نے جنتی ونا تم تی راشدون ونا تم نے مفلحون ونا تم نے فائزون ونا خیر القرون تم نے ایمان مان وغیرہ وغیرہ سارے خود عزبت لائق من یہ صحابہ کرام بے ادب ہے ڈائریکٹ ان ڈائریکٹ صحیح کہ دین کو ادب دار ہے سکوتا بورڈ سکالر ہے بورڈ مگر ایک صحابی اس متعلق اگر یہ بے ادبی ہے کران یا بے ادبی ہم تاثر ہے ملان زانن گسی بے ادب ہے کہ سکالر ہے یہ کالر ہے ہرنو کالر اگر سکالر ہے ہرنو کالر ات کیا رود پات یلی صحاب صاحبن بی ادبی ات کیا رود پات کہ صحاب صاحبو شو ادب ہچمت کایتی گو امک مطلب نعوذ باللہ اگر تم چھ بی ادب ات کیا رود تیل
جناٹے کی من پڑتے لے جات تک اسم مجیب اوکن کینس اڑ بچ میں واد انشاءاللہ ایم پچھو عدب سکو مع العلماء والاساتذہ خاص تر پانیل استادن عدب پانیل علمن عدب اگر بہ ات پڑ کر کات ات لگ اخ رات اس تشو دویم دویم دوتے کرو البتہ اخ مثال دیم بتو العلماء ورثة الانبیاء وان الانبیاء لم يورثوا دینارا ولا درہما انما ورثوا العلم من اخذوا اخذوا بحزم وافر پاغم علمن یس بی عزتی کری رتن علمن امکار پاغم برشن وراثت اس بیاغو گو ڈیریکٹ شکمانی یشن علم اس یشن ذات کی یش علم اس کران حضرت جیس رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان علم چھو وارث کہن ہاں اے کات کریو اس آگے ورثت النبی نبی شن کیا ورثت الانبیاء آدم علیہ السلام اس پر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم تی پیغمبر چھو تہن وارث کم چھو اخ مثال دم پریکٹیکل حضرت زید بن ثابت چھو تھکاوٹ مز آئی سر ونی اس زید بن ثابت چھو استاد الصحابہ استاد العلماء زید قاری اعظم مکہ قسم اوکن سیرت اس منجاد کی میں چھو استشاد کروں زید بن ثابت چھو رضی اللہ عنہ قاری قرآن حافظ قرآن ماہر قرآن و سنت ایم سن سی انڈر سپر ویزنی جو اس نا قرآن جمع کرنا ایم سن نہیں سکنا یوں تا قیبل ہو سکتا یہ اس دبان سن پہ میں پہاڑ کلس پڑھ بخاری کتاب فضائل القرآن مگر اللہ تعالیٰ نے کرمی آسان ایم سن سی سپر ویزنس پس انڈر سس اخ آیت پارا ایشونا اخ آیت اش پارا ہن ساتھ کر بتا دوینس پہ ڈیپ لیکا اخ آیت چھ پارا تو تام کرنا بدس کت یہ اخ آیت صحابی جلیل حضرت خزیمہ صاحب مگر آیت اس گسن زگواہ آسان ایم سوس اکوئی گواہ پانے ہو مگر ایسی سو صحابی ایم سوس اگوئی جس دون گوئی ہن برابر رسول اللہ صلی اللہ علیہ وسلم محید ایک دو گور گوری کنن ویل دو من حض کنی نا من حض یہ صحابی لوگ ونی یا رسول اللہ انا اشہد بہشتوس گوئی دیوان بی انکا اشترائیتا تحیز ہوتو گور مل فرموز چکا پر وشت سکی دیوان گوئی سنے اس کی نا عرض کرو یا رسول اللہ تہ کت پزیور کس حس اس تہ رب سن واحد تہ پس کران دنیا مز کرو نا پس تہ یل نا تہ پزیر تیل کس پزیر بہ کیا ونان تلس بہ مے ون مے کیا ونان زید بن ثابت سارے پری اس امس سٹوڈنٹ عبداللہ بن عباس سٹوڈنٹ تھان خاص یاد یہ منہج سلف زید بن ثابت تہ گرس کھسو آج ون بائک وغیرہ سکوٹی سکوٹی چھنا باقی چیز ہو زید بن ثابت چھ تھوان امس اتھیت کن بیز عبداللہ بن عباس پان مفسر اعظم یوتا بوڑ صحابی دپان چھس کھس من اتھن پر استاد اس ونان دپان ما ھذا ابن عباس اے ابن عباس یہ کیا ہے یہ شبی ادبی دپان چھ نا ھکذا علمنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بے احترام العلماء یہ تھے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حشمت استاد من ادب سکس میانن اتھن پیٹ رکاب پیٹ نہیں کیا زو نہی من صحابہ اور ادب والن آج کیا چھن علم اس برکت علم اس لذت پیشنہ چھ پران دیگر چھ مشتی آسان گومت آج چھ مین وجہ کود گو ابن تیمیہ ابن القیم ابن حجر تزہبی آج چھ مین وجہ کیا ادب رو اللہ ما شاء ابن عباس چھ واپس منی کران دبان چھس ما حضا یا زید بن ثابت یہ کیا منی دبان چھ جتے کن حشنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم پنن گھرکن سے احترام کر عدل بدل حض عبداللہ بن عباس چھو اتداران کمس مامون رشید اوز بادشاہ امام شعبی اوز امسا استاد مامون رشید سن آخ بچی شدن آخ بور بی آخ تلان بی آخ بور امان گئے لڑائی حض بطلا کی نی تولا کت پڑ امان اس بوٹ بوٹ وقت راون فخر زان تولن چھن کتی امان زمان ربا اس مرجی پانیس استاد سنن بوٹن پڑ یم طالب علم شاہ ربا خالقا اس مرضی کت پہ استاد سنن بوٹن پہ بکوس ونان اس مامور رشید چھو ونان لڑے مقلیت کین تول اگ بوٹ کر تول اگ بوٹ کر اس کی پہ ایم پچھ مامور رشید امیر المومینین ایم سد بادشاہ ایش پرسان محدث اس دبان چھو آز کس بوڑ دبان آز چھو تو ہی بڑ زیٹ دبان چھو نا بوشس نو والله بوشس نو زیوت تو شو سریتی
Давамсы бушусны бадыша. Бадышашысы Yemişsiniz buğurtlu laspa lanayetsu badişenin üstüne bacı o. Yok badişen. Bu kız badişen üstüne.